ودمامري زحجي حي بحر غير وزر الصم بتيت بتقصي مرحقان ثاني رفتا مسمت سريانه سمعان بقط مرحقان ثاني رودين داتراكبه نمن كهرب سنقلان يهرمني مصيب امسو دفعكاي بولم لكالو بولم سم نفاس غيران داستي رودين زقخو ينبر ادما سلامه وقصاب زغنا خي مرمانتهم ቅድመ ዓመታት ኣብ ሓድነት ተዋኺናት ሰንኪሎም ብረቶም ዘውረዱ ሓርበኛታት ብዝደርበዎ ብረት እዚ ፍጻሜ ዝኸወርዶም ዋላ እኳ ብሕቶን መልስን ዝፍታሕ እንተዘይኮነ ማለት ተሓታታይ ክህልዎ ግድነትን ግዜ ዝፅበን ስለ ዝኾነ ንግዚኡ ግን መልሲ ጉንቲ ዝፍፀም ዝደረኸ ኩነታት ነብረሃለይ ትኩስ ጀሚሮም ካይቀትሉናን እዮም ኣይትኩሱልናን እዮም يبدأ ስለዝነበሮም لعلو تكسلهم مسرائيم مليسهم أنها هيرومو بأمان إبيد كأتوهم جميرهم كاوهم نارحقو تتخيلوا سنبدو من تبكرنيهم እግሮም ከይተንከፉ ትኩስ ፈታቲኖም ዳርጋ ካሙ ቁጥሳር ወሳይ እናኾነ ምስከደ ሰለስተ ሞይቶም ካብኣቶም ተወጉ መረረሱን ኩላን ካብ ማስከር ቃኘው ወድሰብ ነታኽብርቲ ህይወቱ ኸይተዋቐ مثل عقرن حزبن مريض مسوات واقان كهبن كفبلن كله دعرت زخفل مسوات واقان أبدا عبدون عودون كبيرون تعاقرون نقنبر دامبر داقما بحسرة وردة نقنبر ايقونان نحنا كم زيقاتات إيرترا أبقانيون نبر زلنا سنقران قوينا يوتنا انقزيانا سنقنا مثل إيرترا زخفلنا ندوقفانا بعتاتاتنا كم وزيتنا تقاء مثل إيرترا بزح مسوات سنكلنا كفيلنا إيرترا بعداويان أبجزاتن حيلتات حارة غيرنا أنتهنا جن كم تما فقدوا ببوتاتن سنشراتاتن زترقوا بصوتاي كرفنا الزمالات أكل غفالات كالتنا سنكلنا إلى عداتنا زين هذا رحل متاتنا بعقتاتنا كا أبزا بزح مسوات واقان زخطرنا الحجر ورعنا نفلب بنا نفعنا بنا سند كنبر زخطرنا يواقان مسواتن سنكلنا حبنا حسبنا أمانا رغبنا بحاجرنا حزبنا حبنا تكون كنا زقبنا قوينا بحاجوسن بدستان كنا بريونير في المتاتنا نسمنتاتنا أنتو كنا جن تستبنا يو تستنا حنا مدرخ السماء مدرني قوينو نسوها بركات تعدي عتينا برتاتون امنتاتون زحلون زعكبن سدراجة مسرتنا نولدن كنزمدن تناي سوراوي التحاسسوا تريكو عداون حبرة سباون التحاسسوا تتكيو تعين حرين معرين زخنا وطال النزل وحزبن حقرن كنفت تريز قبا وينو جن زنك زدولو زي قرعي محدرا نتقول زنبرن استغفرن واقان مسوعتن اكبراو بزي مخانو زي زخنا نقر سماي بنيني يوتريكو زغا بأتناي سوراوي التحاسسبان تدريخنا ونقل سلسلة قبرة كاب سوراون قدلاون التحاسسبا وزينا نبعداون حزباون حبرة سباون التحاسسبان حوز زي مخالنا شعبقا كمسون كلان نفسنا بزي مخالنا عبتحت منقستنا حلو وينقن كل زبلا محدرنا قن كنا بيت سوراون قدلاون التحاسسبان تغيينا تأثيرنا ننبر زلنا برقص قالينا عبد زلنا يوم عسكر كانيو درابتات مسيرتنا والعود فرينا ننبر عندنا فزي يخون انبر اما سعودياتنا يسوراون قدلاونا التحاسسبان التحافظانا يوزانا قالنا عبتي عبد سرانا 4 قنبط بعدنا سنة الزقاطة بالسامة خنبلكم عبد صلاة حموشان عامتات عبد نفس وكف عسرانا 4 قنبط سنبع الناس الناس بركز ولا طاليا مفرد عنا نابلت على 10 تقصى 10 تحمش اطالي مساء حبسيان ساب 304 زغنا اطال نامنت مسلمي وهابان امو تنعنا زوهابا اطالكا بتايمانوت راس الزوزون ذكرا من قد حرينا بحقوس نبعلن لرنا لما عمت جن زي كم تزعل فعمتات تنا منت مسلم زعتلا زنبراتان وهذانا ايتفاعل نحنا هم قدمنا تنزق بانا أطال وهابانا
كل عدالينا متدالينا من ذات سبنا عند بتام ودعتا يغريتا تنزوا هباهم زنبرات أيوة هباهم منير كلن بعوضنا حباجين زفرنا ስለዚህ አብሊውኩም ትበልዑ አይድሉኩም ካስጎድቁ ስለዚህ ከልመ ሐጂ ዘይ ሰማዕናዮ በሰንበት ትእዛዝ ተዋሃበና ተዝሐዘን ገለዞማ ማዓስከር ካኘው ዘለና ስንኩላን አንስተናን ደቅናን መሳላዮ አንስተና ሆነ ደቅና ወይውን ገላ አባላት ስንኩላን ከም ቀደም መስሉውን ወጋኑ አቅሑት ከሐስባን ናውት መሳርሕ ይቀዳሉ ዋንያን ተንፋሰን ሞዲቃን እንተሆነ ግን አሞዳታ ከምዛ አይነት ልብኻስ ሰብር ትእዛዝ ስለስተዋሃበና ሞራልናን ሓጎስናን ተሂሙ ኣብቲ ተሓጒስና ኸነሕልፎ ባህረት ክንፅበዮ ዝጠናሕና 24 ግንቦት ልብና ተሰይሩ መንፈስና ተተንኪፉ ተደፊርና ውዒልና ብርግዝ ገለገለ ስንኩላን ስድራ ቤታት ስንኩላንን በትብስም ዓወትን ሓፋሽ ተሓሪዱ ዝበሃል ስጋ ክበልዑ ተገዲዶም እዮም መብዛሕቲኡ እቲ ካልእ ግን ተደፊኑ ይውዒሉ እቲ ሕቶ ዝፈጥረልና ዘሎን መልሲ ዘይረኸብናሉን ንምንታይ ቅድሚ ሕጂ ዘይነበረን ዘይተረኣየን ተግባራት ኣብ ሎሚ በፂሑ ከምኡ ይኸውን እዚ ኸ መን ዝሓገቦ ሕጊ እዩ ከምቲ ኣብ ላዕሊ ዝጠቐስናዮ ዓወትን ሓፋሽ ዝብል ሰውራውን ገድላውን ስነ ሓሳብ ኣብ በረኻታትን በራብ ዓድን ኣብ ሕብረተሰብን ክሰርሕን ክስርፅን ግቡእ ድዩ ምክንያቱ ንሕና ስድራ ቤት መስሪትና ብስነ ስርዓት እቲ ክብርታት ሃይማኖትናን ሕብረተሰብናን ባህልናን ተሓናፊስናን ነብር ዘለና ስንኩላን ዳ እምበር ኣብ ሰውራውን ገድላውን መድረኽ ኣይኮንናን ነብር ዘለና እቲ ብስም ዓወትና ሓፋሽ ዝሕረድ ዝበሃል ኣባህላውን ልክዕ ብኸምኡ ድዩ ዝሕረድ ዝብል ሕቶ ክለዓል እውን ባህርያዊ እዩ በቲ ኮይኑ በዚ እዚ ሎሚ ዓመት ተፈፂሙ ዘሎ ዘይግቡእን ንስንኩላን ዘይምጥንን ተግባር ነዚ ሕጂ ንኸይፍፀም ዝምልከቶ ኣካል ክፈልጦም ክእረምን ንምልእ ኣባላት ስንኩላን ካብ ማዓስከር ቃኘው ኣደልዲልካ ርገጽ ኣብዚ እዋን ተበላለጽ ብጸላእትኻ ከይትዕመጽ ብፈተውትኻ ከይትርገጽ ብግርህናኻ ከይትሉቕመጽ ብእምነትካ ከይትልሕጸጽ ብሓቅነትካ